جی واجہ، اے دکان دپا ملی ترا ہنے ترگا، پیسرا دکان دپا اوشتاتگا، مات کن نماز کو زن اوشتاتا۔ سیٹ کشگا اوشتاتگا ہمدا۔ تی واجہ باز باز مہربانی، ترا ثوابی رسی، شی پیدو بازگیں۔ تی باز باز منتوار واجہ۔ گڑا سلام بکن واجہ، درست واجہ۔ منتوار واجہ، وش واجہ، وش۔ آڑے بچہ شوکو۔ تو اے بازار ءِ مردم پریشان کتگاں، اے ریڈی والا تو پریشان کتگاں، گاڑی والا تو پریشان کتگاں، تو پت ءِ گپ ءَ پرچہ نہ زورے؟ آخر ما ادا نشتگاں چیا؟ تو قانونے ہستے؟ چی گوشے قانون؟ اڑے شوکو قانون مانون نہ منی۔ اتے قانون منو۔ ہمدا منا داشتہ کہ قانون اسے پتے گپا بزور۔ روگا اون کے داری۔ دے بچے لے دے ملی رو۔ نہ روئے اوشتا تو چی کنے؟ بندے ڑے۔ بندے۔ بچا، الو، تو برو لٹا بیار باریں۔ جی سر۔ سار نبی۔ داشتگی بروت ہمیدا تابش داتگ کہ منو بس۔ اڑے ترا چہ ما شرترے دا سار کتگاں۔ جی سر۔ اوشت۔ ہاں، قانون نے۔ اڑے قانون من گوشی نے، نہ منی۔ اڑے منا لٹ کار کا۔ جنگ ءَ دم برے شما۔ اڑے چلو برو سوچا کو بیا۔ جی سر۔ لٹا بیا۔ لٹ من کار کا۔ بداری۔ صاحب، منگائیں۔ ہاں شوکو، قانون نے؟ است۔ قانون است منگا۔ منا یار بارے پتے گا۔ سر مر من انچو چکرگا بیوار و سک بیوار و قسمیں۔ ما تو جوکا میش مثلا مشورہ حال دیا گا، مدے کے بڑے مردمے ہوں۔ بے کپی کپتگ ہوں۔ درندہ لوگاں چو بے ہوش بوتوں، من پتا چتا۔ دل انچو ہلا اشارگا ایں۔ اے تنیگتی کجیں؟ تو اولی روچ ءَ سار بوتے وا؟ تنیگتی تی شپ ءِ شام، سھب ءِ ناشتہ بچتگاں۔ بچکاں برے لاکپا۔ برے تی۔